أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اے ایمان دارو لا تقربوا الصلاة منزدیکی گئی مانزتا وانتم پدیس حال کی چتاسو سکارا نشیئے حتی تردی تعلمو چپوہی گئی ما پاغسبانی تقولونا چوائی تاسو ولا جنوبا او مو پہالت جنابت کی الا عابری سبیل مگر چی تیریدون کی دلاریے حتی تردی تغتسلو چی غسلو کئی وَإِن كُنتُم مَّرْضَىٰ او کچرت تاسو مریضانیے او علی سفر یا پا سفر باندیے او جاء یا راشی احد یوتن منکم ستاسنا من الغائط د جور زینا من الغائط د قضاء حاجتنا او لامستم یا یوزیش تاسو النساء د بیبیانو سرا فلم تجدو پس انمومی تاسو ما ان ابو فتیممو نو تیمم او کئی سعیدن فخاورا طیبا پاک باندی فامسحو نو مسکی بوجوهکم مخنخفل و ایدیکم مولا سنخفل ان اللہ یقینا اللہ پاک کان عفوا دے معافی کون کے غفورا بخن کون کے علم ترى آیت نگور مخاطبہ الالذین اغکسانو تا اوتو چور کرے شوی دا غیتا نصیبا من الكتاب برخا دا کتابنا یشترون اخلی اغیدی الضلالت گمراہی ویریدون او غالی اغیدی ان تزلو چواوڑی تاسو السبیل دا سمیلارنا واللہ او اللہ پاک عالمو خوفو ہدے بی آدائکم پا دشمنان استاسو وکفا باللہ او پورد اللہ پاک ولین بچ کون کے وکفا باللہ او پورد اللہ پاک نصیرن امداد کون کے من الذین ہادو بازی دے یہودیانونا آغا خلق دے یحرفون الکلمہ چی اڑی کلمی دا اللہ ام مواضعہی دخپلو زینونا ويقولون او وايدوی سمعنا واورد منگا وعصینا اونا فرمانی کو منگا واسمع او واور اے پیغمبرا صلی اللہ علیہ وسلم غیر مسمعین وادی نور ولی شتاتا دا خیر خبرا وراعنا او وایدوی لفظ دراعنا من الذین بازی داوی کسانونا هادو چی یهودیان دی دا سی خلق دی یحرفونا چی بدلی الکلمہ کلمی دا اللہ عن مواضعه دخپلو زائنونا ویقولون او وایدوی سمعنا واورد منگا خبر دا پیغمبر وعصینا او نافرمانی کو منگا واسمع او واورتو غیر مسمعین او ریدل دیونکلی شتاتا وراعنا او وایدی لفظ دراعنا لین پدیس حال کی چتا وہی بی السنتهم جب اخبلی وطوانا او عیبون لگئی فی الدین پدین کی ولو انہم او کچرتا دی اہل کتابو قالو ویلے وی سمعنا چواوری دمونگا و اطوانا او تابداری کومونگا واسمع او واورت اے پیغمبرا وانظرنا او لحاظو کزمونگا کدی دا سی ویلے وی لکانا نوی بدا خبرا خیرن غرا لهم دا دید پارا و اقوما او دیر برابر بوید شریعت سرا ولیکن لیکن لعنهم اللہ لعنت کرے پدی بانی اللہ پاک بکفرہم پس سبب دا کفر دیں فلا یؤمنون پس ایمان دروڑی دوئی الا قلیلا مگر لگ ایمان یا ایوہ الذین اوتوا الکتاب اے کتابیانو آمنو ایمان راوڑی بما پاغ کتاب نزلنا چمنگ نازل کرے دے وصدقنا تصدیق کون کے دے رشتونی کون کے دے لما دا اغی کتاب معاکم چستاسو سر دے من قبل ان مخی دا دین ایمان راوڑی نتمسا چوران بکمونگا وجوہن مخنا من قبل ان مخی ددین نتمسا چوران بکمونگا وجوہن مخنا فنردها نو اوبگرزو دا مخنا علا ادبارها پشاگانو ددی مخنو او نلعنهم یا لعنت بکمونگا پدی خلق مانے کما لعنا لکچ لعنت کرے دی مونگا اصحاب السبت پا خیالی والا اوبانے وکان امر اللہ او دے حکم دا اللہ مفعولا پورکڑے شوے ان اللہ یقینا اللہ پاک لا یغفرو نبخی ان یشرکا چی شرک اکڑلے شی بھی داغ سرا
ويغفر او بخي ما اغه گناهونه دون ذالک چې کم دي د دې شرکنا علاوه دي د دې شرکنا لمن خو اغه چاته یشاو چې الله یغواړي ومن یشرک بالله چا چې شرک کو د الله سره فقد افترا پس یقینا جوړ کړ د اسمن عظیما گناه لویا علم ترى آیات نګوري ال الذين غکسانو تا یزکونا چې ستاینه کوي صفاتونه کوي انفسهم د خپل ځانونو بل الله بلکې الله پاک یزکی پاکي مې یشا چالر چوغړي ولا یظلمون او ظلم بنشي کېده په خلق باندې فتیلا معمولی غوندې یا ولا یظلمون او ظلم بنشي کېده په خلق باندې فتیلا پاندازه د تار د اډو کې د کجوري انظر اگورا کیفا یفترونا سرنگی جوڑی دا خلق اللہ پا اللہ بانی الکذب دروغ وکفا به او پوردی دا دروغ اثما مبینا گناہ کارا